رماڑے رحیم کنڈا کھاڑا حاجی رحیم بخش تے موجود ہیں۔ تے اڄ ماشاءاللہ ساݙے اکھاڑے دے اُتے رنگ لڳ ڳئن۔ پہلی عبادت اللہ تعالیٰ دی، ݙوجھی عبادت پیو ماء دی، تریجھی عبادت ایویں سمجھو اکھاڑے دی۔ اڄ ساݙے اکھاڑے دے اُتے رنگ لڳ ڳئن۔ ماشاءاللہ عقیل بھائی قریشی موجود ہن۔ انہاں نے ٻہوں وݙا میلہ کرایا، اساں انہاں کوں مبارخاں ݙینے ہیں کہ پورے پاکستان دا سب توں وݙا میلہ۔ بھائی شکیل وی موجود ہن، احمد پہلوان کھڑوالا، شبان پہلوان سیال، عابد پہلوان کرین، اساں ایویں ارشان بکھر توں وی۔ اساں عقیل بھائی کول پچھسوں، میں تھوڑا جیہا بیان ݙیسو چا تے کمال مہربانی ہوسی، کیویں میلہ کروایا وے؟ کیویں تھئے تے بعد کیویں، بعد کیویں تھئے؟ السلام علیکم سائیں۔ امید کرݨا سارے ٹھیک ہوسو۔ جیویں تہاکوں پتہ ہے ساݙا میلہ تھئے 10ویں مہینے دی 20 تاریخ کوں، اوندے وچ وݙی کشتی نہیں تھی سڳی۔ اوندا ساکوں ٻہوں افسوس تھئے۔ عوام وی رنج ڳئی ہے ساݙے اُتے۔ اساں ہوندی عوام دی رنجش کوں دور کرݨ واسطے ٻیا میلہ رکھ ݙتا ہئی۔ ماشاءاللہ۔ اور الحمدللہ پاکستان دا ٻہوں وݙا میلہ تھئے، جتھاں طیب جھنگ والے انعام پہلوان بٹ، رستم پاکستان بلکہ رستم ایشیا۔ جی۔ ہے۔ ماشاءاللہ ٻہوں وݙا میلہ تھئے۔ تے تساں وی کوشش کرو، اپݨے پہلوان تیار کرو۔ اتھاں ٻئی کشتی تھئی آصف موچی، اویس ٹہریانے دی، آصف موچی ڈھائے اونکوں۔ تلے ٻہوں زیادہ کشتیاں تھئن، شہزاد پچار ڈھائے خضر گاݙی کوں۔ اچھا، عابد پہلوان کرین دی۔ اے ماشاءاللہ ٻہوں اچھے لڑکے کھڑن، تیار تھیندے پئن۔ جی۔ تساں وی کوشش کرو، اے چھوٹے جوان ہن، وݙے تھیسن۔ اپݨے پہلوان انشاءاللہ اے جکے اڳلے سال تیار ہوسن، اپݨے میلے تے خوشیاں نکلسن۔ انشاءاللہ۔ کمال مہربانی، ساݙے کھاڑے تے تشریف گھن آئے وے، اساں تہاݙے ٻہوں شکر گزار ہیں۔ تھوڑا ہݨ ایݙے تعارف کرا ݙے شکیل بھائی۔ تھوڑا جیہا ݙسو جا تساں۔ شکیل بھائی۔ پیر سئیں والا دا حال پچھ۔ پیر سئیں والا دا۔ پہلے مہینے میرے بھتریجے پہلوان اپݨے سارے گھن آسو، میرے کول ہک ݙینہہ پہلے آسو، میلہ 18 والا میلہ ݙسو چا نا اپݨا بھئی تاں ٹائم کڈھا۔ 18 تاریخ کوں میلہ جیڑھا نا سوار والے ݙینہہ، جیڑھا کجھ تے اشتہار لکھیسے، انشاءاللہ تعالیٰ بالکل پورا تھیسے۔ ٹھیک ہے۔ ایندے کوئی شک نہ سمجھائے، جیڑھا نہ ݙیکھسی تاں او بدقسمت ہوسی۔